بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. سۇيۇتى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭكى داۋامىدا بۈگۈن يەنىلا مۇئاۋىيەنىڭكى ئوغلى يەزىدنىڭكى خىلاپەت دەۋرىنى ئۆگىنىۋاتىمىز. بۈگۈنكى تېما ئەمدى مۇشۇ ئىراقلىقلارنىڭ ئىمام ھۈسەيىن، يەنى پەيغەمبىرىمىزنىڭكى نەۋرىسى ئىمام ھۈسەيىن رەزىياللاھۇ ئەنھۇنى ياردەمسىز تاشلاپ قويۇشى ۋە شۇنداقلا ئىمام ھۈسەيىننىڭكى كەربىلادا شېھىت بولۇش ۋەقەلىكى تونۇشۇپ چىقىمىز. بۇ ئىسلام تارىخىدىكى ناھايىتى بەك چوڭ، بۈيۈك بىر ۋەقەلىك. بۇ بۈگۈنكى كۈندىكى مۇشۇ شىئە ۋە سۈننىدىن ئىبارەت ئىككى بىر تائىپەنىڭكى بۆلۈنۈشىگە يول ئاچقان بىر ۋەقە بۇ ھازىرغا قەدەر. ئەينى ۋاقتىدا ئەمدى ئىراقلىقلار مەدىنىدىكى شۇ تۇرۇۋاتقان ئىمام ھۈسەيىنگە خەت ئەۋەتتى، ئەلچىلەرنى ئەۋەتتى. مۇشۇ يەرگە كەلسىڭىز، ئىراققا كەلسىڭىز دەپ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم مەككىدىن ئىراققا شۇ زۇلھەججىنىڭكى 10-كۈنى چىقتى ئەمدى. مەككىدىن شۇ ئىراققا قاراپ ماڭدى. ناھايىتى جىددىي ھەج پەيتىدە چىققان گەپتە. بۇ ئادەم بىلەن ئائىلىسىدىن، مەسىلەن، بىر قىسىم ئەرلەر، مەسىلەن، بالىلىرى دېگەندەك، ئاياللىرى، كىچىك بالىلىرى بار، مەسىلەن، ئۆزىنىڭكى نەۋرە تۇغقانلىرى بار. شۇنىڭ بىلەن يەزىد، ئەمدى يەزىد دەرھال بۇ، ئەمدى يەزىدنىڭكى مەككىدە، مەدىنىدە ئۆزىنىڭ ئادەملىرى بار. بۇ كۆزىتىۋاتقان، مۇشۇ قويۇپ قويغان جاسۇسلىرى بولىدۇ بۇنىڭكى. يەزىد ئەمدى ئۆزىنىڭ ئىراقتىكى ۋالىيسى ئۇبەيدۇللا ئىبن زىيادقا خەت يېزىپ، ئىمام ھۈسەيىننىڭكى ئالدىنى توسۇشقا ياكى شۇ ئۇرۇش قىلىشقا، ئەگەر ناۋادا شۇ شارائىت قارىتا بىر بۇيرۇق چۈشۈرۈپ خەت يازدى ئەمدى. دەرھال ئۇبەيدۇللا ئىبن زىياد ئۆمەر ئىبن سەئد ئىبن ئەبى ۋەققاس دېگەن كىشى، بۇ ھېلىقى مەشھۇر جەننەت بىلەن بېشارەت بەرگەن سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ ئوغلى بولىدۇ ئۆمەر. بۇ ئادەمنى باشلىق قىلىپ، 4000 قوشۇننى ئىمام ھۈسەيىننىڭكى قېشىغا ئەۋەتتى بۇ يەردە. ئەمدى بۇ ئىراقلىقلارنىڭكى، بولۇپمۇ كۇفىلىكلەرنىڭكى ئەزەلدىن ئادىتى، بۇرۇن ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنى، ئاكىسى ھەسەننى قانداق تاشلاپ قويغان بولسا، كۇفىلىكلەر ھازىرمۇ ئىمام ھۈسەيىنگە ياردەم بەرمەي تاشلاپ قويدى. ئەمەلىيەتتە بۇلار چاقاردى، بىز مۇشۇ يەردە نەچچە مىڭلىغان ئادەم بار، سىلەرگە بىز بەيئەت قىلىمىز، سىلەرنى بىز خەلىپە قىلىمىز، دەپ خەتنى يېزىپ، ئاخىر بارغان ۋاقتىدا بۇ ئادەمگە ياردەم بەرمەي، ئىچىگە چىڭ شۇ يۇمىلىۋالدى بۇلار. بۇ ئارىلىقتا ئەمدى ئۇرۇش بولدى بۇ ئىككىيلەننىڭ ئارىسىدا. بۇ ئۇبەيدۇللا ئىبن زىيادنىڭكى ئادەملىرى 4000 ئەسكەر بار. ئىمام ھۈسەيىننىڭكى ئادىمى ناھايىتى ئاز. بۇ ئارىلىقتا ئەمدى ئىمام ھۈسەيىن تەرەپتىنلا 70تىن كۆپ ئادەم شېھىت قىلىندى. دوستلىرى، يېقىنلىرى، ئائىلە تاۋابىئاتى بولۇپ. ئەمدى بۇ ئۇرۇش قىلىشنىڭ ئالدىدا بۇ ئادەم ئۈچ شەرتنى ئوتتۇرىغا قويغان. بىرى، مەن تەسلىم بولاي دېدى. مەدىنىگە قايتىپ كېتەي. ياكى مەن يەزىدنىڭ قېشىغا دەمىشققە كېتەي. مەن شۇ يەرگە بېرىپ شۇنىڭغا بەيئەت قىلاي دېدى. لېكىن ئۇلار بۇ ئۈچ شەرتنىڭ ھېچقايسىسىنى قوبۇل قىلمىدى. قارشى تەرەپ. ئەي، سەن مۇشۇ يەردە، بىزگە مۇشۇ يەردە بويسۇنىسەن دېدى. بۇ ئادەم، ياق، مەن يەزىدنىڭ قېشىغا بېرىپ يەزىدكە بويسۇنىمەن دېدى. مۇشۇ ئارىلىقتا بۇلار بۇ ئادەمنىڭكى گېپىنى رەت قىلىپ، بويسۇنماي، ئاخىرى مۇشۇ يەردە ئۆلتۈرۈۋەتتى-دە. شۇڭا بۇ ئادەمنىڭكى كاللىسىنى كېسىپ بىر تەشتەككە ئېلىپ ئەكەلدى. ئۇبەيدۇللا ئىبن زىيادنىڭ ئالدىغا قويدى. ئۇبەيدۇللا ئىبن زىياد شۇ ۋاقىتتا كۇفىدە. ئاللا تائالا بۇ ئۆتەگۈچىگە لەنەت قىلسۇن. ئۇبەيدۇللا ئىبن زىياد ۋە ئۇنىڭ شۇ يارەنلىرىگە ۋە يەزىدكە، بۇ ئىمام سۇيۇتىنىڭ گېپى، ھە. بۇ ئادەم ئەمدى ئىراقنىڭكى ھازىرقى كەربىلادا ئۆلتۈرۈلگەن. بۇ ئادەمنىڭكى ئۆلتۈرۈلۈش ۋەقەسىدە ناھايىتى نۇرغۇن قىسسىلەر بار. ئادەمنىڭكى يۈرىكى سەبرى قىلىپ بولالمايدىغۇدەك، قەلب كۆتۈرەلمىگۈدەك. ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. ئائىلە تاۋابىئاتىدىنلا 16 ئادەم ئۆلتۈرۈلدى، بالىلىرىدىن دېگەندەك. ئەمدى ئىمام ھۈسەيىن ئۆلتۈرۈلگەن ۋاقتىدا دۇنيا 7 كۈن توختاپ قالغان. قۇياش خۇددى تامغا چىققان ۋاقىت چۈشكەندە، شۇ ھالىسى ھېلىقى سېرىق يوتقان كۆرپىدەك، ئاشۇنداق ھالەتتە ھېلىقى ئوچۇق ئەمەس دەيدۇ. يۇلتۇزلار بىر-بىرىنى مۇنداق ئۇرۇشقان، سوقاشقان دەپلا. بۇ ئەمدى سۇيۇتىنىڭكى ئەكەلگەن بايانى، ئەينى ۋاقتىدا ئەكەلگەن رىۋايەتكەن. بىر ئادەمنىڭ ئۆلۈمى ئۈچۈن بۇ كائىناتنىڭ قانۇنىيىتى ئۆزگەرمەسلىكى مۇمكىن. بۇ بىر دېيىلگەن گەپ ئەمدى. ئادەم ئەمدى كەربالادا مۇھەررەم ئېيىنىڭكى 10ى، يەنى ئاشۇرا كۈنىدە ئۆلتۈرۈلگەن. ئەمدى ئىراق كەربالادا تەف دەيدىغان بىر جاي بار. بۇ بىر تۆپىلىك ئەمدى شۇ كەربالادىكى شۇ ۋاقتىدا. بۈگۈنكى كۈندە ناھايىتى مەشھۇر بىر شەھەر، ئەمدى ئىمام ھۈسەيىننىڭ قەبرىسى بار. پۈتۈن دۇنيادىكى شىئەلەرنىڭكى تاۋاپ قىلىدىغان بىر مەركىزى. ئاشۇ مەككىگە ھاجىلار قانداق كەلگەن بولسا، بەلكىم ئۇنىڭدىن جىق شىئەلەر مەككىگە بېرىشنىڭ ئورنىغا شۇ يەرگە بارىدۇ ئەمدى. بۇ ئادەمنى ئەمدى ئۆلتۈرگەن ئادەم سىنان ئىبن ئەنەس نەخەئى دېگەن كىشى، ئەرەب بۇ ئادەممۇ. بۇ شەرىكۇل قازى دېگەن مۇشۇ ئىسلام دۇنياسىدا كېيىنكى دەۋردە ئۆتكەن ئەڭ چوڭ بىر فەقىھ، مۇھەددىس بار. مۇشۇ ئادەمنىڭكى چوڭ دادىسى بولدى ئەمدى. لېكىن بەزى قاراشلاردا بۇنى مەزھەج قەبىلىسىدىن بىر ئادەم ئۆلتۈرگەن دەيدۇ. مەزھەج بۇ يەمەندىكى بىر قەبىلە. بەزىلەر دەيدۇ، شەممەر ئىبنى زىل جەۋشەن دېگەن ئادەم ئۆلتۈرگەن دەيدۇ. بۇ ناھايىتى پېسى ئادەم ئىدى دەيدۇ. ئاق كېسەل بار، پېسى ئادەم ئىدى دەيدۇ. ئەنە ئەمدى ھىميەر قەبىلىسىدىن خەۋل ئىبنى يەزىد ئەل-ئەسبەھى دېگەن ئادەم ئاشۇ پىچاق سېلىپ، بېشىنى كېسىپ، ئۇبەيدۇللا ئىبنى زىيادنىڭ ھۇزۇرىغا ئەكەلگەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ئادەمنى ئۆلتۈرگەنلىكى ھەققىدە ئەمدى بىر نەچچە رىۋايەتلەر رىۋايەت قىلىندى. ئەمدى بۇ 4000 ئادەمنىڭ ئىچىدە بىرلا ئادەم ئۆلتۈرەلمەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە ئىمام ھۈسەيىن ناھايىتى جەڭگىۋار، ناھايىتى كۈچلۈك. ھەتتا نۇرغۇن ئادەملەر ئەمدى تىرىك تۇتۇش ئاساسىدا قېشىغا كەلگەن بولسىمۇ، ھېچقايسىغا بوي بەرمىگەن بۇ ئادەم. نۇرغۇن ئادەمنى يەر چىشلەتكەن. شۇ ئارىلىقتا ئەمدى بىر نەچچە ئادەمنىڭكى ئۆلتۈرۈشى، ھەممە ئادەمنىڭ قول سىلىشى بۇ تەبىئىي ئەھۋال. شۇڭا رىۋايەتلەرنىڭ ئوخشىماسلىقىدىكى سەۋەب، بۇنىڭ ئىچىدە ھەممەيلەننىڭكى بۇ يەردە قولى بار. بىرسى كاللىسىنى كەسكەن بولۇشى مۇمكىن، بىرسى پۇتىنى، بىرسى قىلىچ تاڭلىغان بولۇشى مۇمكىن، ئاشۇنداق ئەھۋال. كاللىسىنى كېسىپ، ئۇبەيدۇللا ئىبن زىيادنىڭ ھۇزۇرىغا ئەكەلگەن ۋاقتىدا ئۇبەيدۇللا ئىبن زىياد، ئۇبەيدۇللا ئىبن زىياد ئەمەس، شۇ كاللىسىنى كېسىپ ئەكەلگەن ئادەم، خەۋلى دېگەن ئادەم. ما تۆۋەندىكى شېئىرنى ئوقۇغانىكەن. بۇ شېئىر ئەمدى شۇ ناھايىتى پەخىرلىنىپ ئېيتىلغان شېئىركەن. ئادەم ئېيتىشتىمۇ ناھايىتى خىجىل بولغۇدەك. نەئۇزۇبىللا. بۇ شېئىرنىڭ مەزمۇنى بۇ تۆۋەندىكىچە. مېنىڭكى ئۇلىغىمنى كۈمۈش ئالتۇنغا توشقۇزۇپ بەرگىن. چۈنكى مەن مۇھەججەب بىر پادىشاھنى ئۆلتۈردۈم دەيدۇ. مۇھەججەب دېگەن شۇ ئىشىكىنىڭ ئالدىدا شۇ دۆ دۆ ئادەملەر شۇ ئۈچ رەت بىلەن تۇرىدىغان بىر پادىشاھنى ئۆلتۈردۈم دېمەكچى. دۇنيادا ئەڭ ياخشى ئادەمنى ئۆلتۈردۈم. ئانىسىمۇ ياخشى، دادىسىمۇ ياخشى. چۈنكى دادىسى ئەلى، ئانىسى فاتىمە رەزىياللاھۇ ئەنھا. ئۇلارنىڭ ھەتتا نەسەب جەھەتتىمۇ ئەڭ ياخشىسىنى ئۆلتۈردۈم. يەنى پەيغەمبىرىمىزنىڭ نەۋرىسى. ئىنسانىيەت تارىخىدىكى ئەڭ ئۇلۇغ بىر نەسەب. شۇ ئادەمنى ئۆلتۈردۈم. ماڭا مال دۇنيانى بەر دەپ، ئۇبەيدۇللا ئىبن زىيادتىن ئالتۇن بۇ يەردە ئىزدەۋاتىدۇ ئەمدى. بىر تارتۇقلاشنى تەلەپ قىلىۋاتىدۇ. ئەمدى يەھيا ئىبن مەئىن دېگەن بىر مۇھەددىس ئالىمنىڭكى دېگەن بىر رىۋايىتىدە كۇفىلىكلەر مۇشۇنداق دەيتتى ئەمدى. ئەمدى ھۈسەيىننى ئۆلتۈرگەن ئادەم ئۆمەر ئىبن سەئد ئىبن ئەبى ۋەققاس دەپ مۇنداق قارايتتى. ئەمدى ئۆمەر ئىبن سەئد ئىبن ئەبى ۋەققاس، سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ ئوغلى، ناھايىتى كاتتا بىر ساھابىنىڭكى. ئەمدى بۇ ئادەم شۇ قوشۇننىڭكى ئەمىرى بولۇپ قالغان، ئەمما ئۆلتۈرۈش نىيىتى يوق. ئەمما شۇ ئىمام ھۈسەيىن رەزىياللاھۇ ئەنھۇ ئەمدى ئۈچ خىل تەلەپنى قويغاندىن كېيىن بۇ ئادەم بەك خوش بولغان. ئىمكان بار ئۆلتۈرمەسلىك ئۈچۈن ناھايىتى كۆپ تىرىشقان بولسىمۇ، ئەمما ئەپسۇس، ئەمدى بۇ قوشۇننىڭكى بېشى بولغاندىكىن مەسئۇلىيەت مۇشۇ ئادەمنىڭ ئۈستىدە. شۇڭا مۇشۇ ئادەمنى ئۆلتۈرگەن دەپ دېگەن قاراشمۇ بار. چۈنكى مەسئۇلىيەت بېشىدا بار ئەمدى، قومانداندا. ئەمدى يەھيا دەيدۇ، ئىبراھىم ئىبن سەئدنىڭ رىۋايەت قىلغان بىر ھەدىستە ئۇنى ئۆمەر ئىبن سەئد ئۆلتۈرمىگەن دەيدۇ. بۇ ئادەمنىڭ نىيىتىدە ھېچقانداق ئۆلتۈرۈش نىيىتى يوق. پەقەت ئۇبەيدۇللا ئىبن زىيادنىڭكى بېسىم قىلغان يېرى بار. سەن شۇ خوراسان تەرەپكە ئەۋەتىمەن، شەرتىم شۇ ئىمام ھۈسەيىننى چوقۇم قېشىمغا ئەكېلىسەن دېگەن. بۇ ئادەمنىڭ ئەكېلىش نىيىتى بار، لېكىن ئۆلتۈرۈش نىيىتى يوق. بىراق ئىچىدىكى ئەسكەرلەر ئەمدى ئاشۇنىڭغا ئامالسىز ئۆلتۈرگەن ئەھۋالى بار. يەنى بۇ ئادەمنى بىز بۇ يەردە ئاقلاش نىيىتىمىز يوق. بۇ بىر ساھابىنىڭكى ئوغلى، ئۆزىمۇ ناھايىتى ياخشى ئۆتكەن بىر كىشى. قالغان بۇ ئەھۋاللارنى ئەمدى ئاللانىڭ ئۆزىگە قويدۇق. ئەمدى ئەبۇ ئۆمەر ئىبن ئابدۇلبەر رەھمەتۇللاھى ئەلەيھ ئۆزىنىڭكى ئىستىئاب ناملىق ناھايىتى مەشھۇر ساھابىلار تارىخى ھەققىدە يېزىلغان كىتاب. بۇ ئادەم دەيدۇ، ئەمدى ئىمام ھۈسەيىننىڭ ئۆلتۈرۈش ۋەقەسىنى ئۆمەر ئىبن سەئدگە چاپلىنىپ قالغان دەيدۇ. چۈنكى بۇ ئادەم ئۇبەيدۇللا ئىبن زىياد ئاشۇ ھۈسەيىننى ئۆلتۈرۈش ئۈچۈن ئەۋەتكەن ئاتلىق قوشۇننىڭكى ئەمىرى ئىدى دەيدۇ. ئۇلارغا ئۆمەر ئىبن سەئدنى ئەمر قىلغان. ئەگەر ھۈسەيىننى ئۆلتۈرۈپ، بۇنى شۇ مۇشۇ يەرگە ئەكېلەلىسە، ئاشۇ غەلىبە قىلالىسا، ئۇ ئادەمنى شۇ باشقا تەرەپكە ۋالىي قىلىشنى ۋەدە قىلغان، خوراسان تەرەپلىكىدە. بۇ ئاتلىق قوشۇننىڭ ئىچىدە ئەمدى يەمەندىن كەلگەن بەنى مۇزەر قەبىلىسىدىنمۇ ناھايىتى نۇرغۇن ئادەملەر بار، ۋاللاھۇ ئەلەم، دەپ شۇنداق دەيدۇ. ھەتتا شۇ ۋاقىتلاردا شۇ كۈنى ئەمدى قۇياش تۇتۇلغان دەيدۇ. ئاسمان تەرەپ، ئاسمان بوشلۇقى 6 ئايغىچىلىك قىپقىزىل ھالەتتە تۇرغان دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، قىزىللىق داۋاملىق كۆرۈنۈپ تۇردى دەيدۇ ئاسماندا. بۇرۇن ئۇنداق بولۇپ باقمىغان دەيدۇ. بۇمۇ ئەمدى بىر خۇراپىيلىق تۈسىنى ئالغان گەپلەر. ئەمدى بەزى سۆزلەردە دېيىشىچە، بەيتۇل مەقدىستە ئاشۇ ۋاقىتتا بىر تاشنى ئالسىلام، تاشنىڭ ئاستىدىن ئاشۇ ھېلىقى بىر خىل ئۇيۇۋالمىغان ھېلىقى سۈزۈك قان چىقاتتىكەن-دە، ھېلىقى ئۇيۇۋالمىغان. ۋەرەس دېگەن بىر ئۆسۈملۈك ئەمدى. شۇ ئادەمنى ئۆتەرگەن شۇ ئەسكەرلەرنىڭ ئىچىدە شۇ ئوتلار كۈلگە ئايلىنىپ كەتكەن دەيدۇ، قۇرۇپ. ئەمدى شۇ ئەسكەرلەر شۇ ۋاقىتتا تۆگە ئۆتەرسە، شۇ 4000 نەپەر ئەسكەرنىڭ ئىچىدە. ئۇلار گۆشلىرىدە ئوتنى كۆرگەن دەيدۇ، ئوتنى. پۇشۇسا ئەلقەمدەك بولاپ كەتكەن دەيدۇ. ئەلقەم دېگەن ھېلىقى ناھايىتى ئاچچىق بىر ئوت. شۇنى بىلدۈرىدۇ. مېۋىسىمۇ ئاچچىق، ئۆزىنىڭكى دەرىخىمۇ ئاچچىق، غولىمۇ ئاچچىق بولغان بىر خىل ئۆسۈملۈك ئەمدى بۇ. شۇنى كۆرسىتىدۇ. بىر ئادەم ئەمدى ھۈسەيىن توغرۇلۇق بىر گەپ قىلغان، ھۈسەيىن رەزىياللاھۇ ئەنھۇ. ئۇ ئادەمگە ئاللا تائالا ئاسماندىن ئىككى يۇلتۇزنى ئېتىپلا، ئۇ ئادەمنىڭكى كۆزى كۆرمەس بولاپ قالغان دەيدۇ. ماۋۇ گەپلەر بەلكىم ئەقىلگە ئۇيغۇن مۇناسىپ كېلىشى مۇمكىن. چۈنكى بىر ئادەمنىڭكى يامان گېپىنى قىلغان ئادەملەر، مەسىلەن، بەزىدە ئاشۇنداق بىر ئاۋارىچىلىققا، بىر كېلىشمەسلىككە دۇچ كېلىش ئەھۋالى بۈگۈنكى دەۋردىمۇ بولىدۇ. ئەمدى بولۇپمۇ ئەمدى ئىمام ھۈسەيىن پەيغەمبىرىمىزنىڭكى نەۋرىسى ئەمدى پاك زاتلارغا نىسبەتەن بىر يامان گەپنى قىلغان ئادەملەر چوقۇم ئەلۋەتتە بۇنىڭ ۋابالىنى ئاللا تائالا ئۇ دۇنيادىن بەرسە، بۇ دۇنيادىن چوقۇم كۆرسىتىدۇ. ئەمما ئۇنىڭ ئالدىدىكى ئانداق ئاسمان جىسىملىرىنىڭكى ئۆزگىرىش ۋەقەلىكىگە كەلسەك، بۇ مەلۇم دەرىجىدە خۇراپىيلىق تۈس ئالغان مەزمۇنلاركەن. بۇنى بىلىشنىڭكى سەۋەبى، بۇنداق دېيىشنىڭكى سەۋەبى نېمىشقا دېگەن ۋاقتىدا، ھېلىقى زەئىپ رىۋايەتلەرنى ئەكېلىپ، نېمىشقا بۇنى سۆزلەيمىز ئۇنداق بولسا دېسەك، بىز توغرا رىۋايەتلەرنى خاتا بولغان، زەئىپ بولغان رىۋايەتلەردىن ئىلغاپ، سۈزۈك چىقىرىش ئۈچۈن بىز بۇنىمۇ ئوقۇيمىز. مۇشۇ ئارقىلىق بىز خاتا نەرسىنى بىلىش ئارقىلىق بىز توغرا نەرسىنى تېخىمۇ سۈزۈك ھالەتتە بىلىۋالالايمىز. ئەمدى كۇفىدىكى دارۇل ئىمارە، ئەمدى شۇ ئەمىر مەھكىمىسى، ئىش بېجىرىش، ئەمىرلەرنىڭكى ئىش بېجىرىش ئورنى، يەنىكى خەلق ھۆكۈمىتى دەيمىز. شۇ كاللا دېگەن مەسىلە، بۇ نېمە مەزمۇن سۆزلىنىدۇ بۇنىڭدا؟ ئىمام سەئالىبى رەھمەتۇللا ئەلەيھ بىر نەچچە ئادەم نۇرغۇن يوللاردىن رىۋايەت قىلغان. بىرلا ئادەم ئەمەس، نۇرغۇن نەچچە ئادەم رىۋايەت قىلغان دەيدۇ، سۆزلىگەن دەيدۇ. ئابدۇل مەلىك ئىبن ئۇمەير لەيسى دېگەن ئادەمدىن رىۋايەت قىپتۇ. بۇ ئادەم شۇنداق دېگەنكەن، بۇ ۋەقەلىككە ئۆز كۆزى بىلەن قاتناشقان، كۆرگەن ئادەم. مەن مۇشۇ قەسىردە دەيدۇ. بۇ كۇفىدىكى دارۇل ئىمارە، ئىش بېجىرىش ئورنى، شۇ ئىراققا ۋالىي بولغان ئادەم تۇرىدىغان ۋالىي مەھكىمىسى ئەمدى. مەن ھۈسەيىن ئىبن ئەلىنىڭ، پەيغەمبىرىمىزنىڭ نەۋرىسى، باياتىن ئۆلتۈرۈلگەن. بۇ ئادەمنىڭكى كاللىسىنى مەن مۇشۇ يەردە كۆرگەن ئىدىم دەيدۇ. ئۇبەيدۇللا ئىبن زىياد ئۇنى بىر قالقانغا ئېلىپ قويغان ئىدى دەيدۇ. قالقانغا. كېيىنكى مەزگىلدە مەن مۇشۇ ئۇبەيدۇللا ئىبن زىيادنىڭ بېشىنى مۇختار ئىبن ئەبى ئۇبەيدنىڭكى ئالدىدا كۆردۈم دەيدۇ. ئىمام ھۈسەيىننىڭ كاللىسىنى كەسكەن ئادەمنىڭ بېشىنى مۇختار ئىبن ئەبى ئۇبەيد كەستى دەيدۇ. كېيىن بۇ مۇختار ئىبن ئەبى ئۇبەيدنىڭ كاللىسىنى مۇسئەب ئىبن زۇبەيرنىڭ، ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭ ئىنىسى، بۇنىڭ ئالدىدا كۆردۈم دەيدۇ. لېكىن كېيىن مۇسئەب ئىبن زۇبەيرنىڭ كاللىسىنى ئابدۇل مەلىك ئىبن مەرۋاننىڭ ئالدىدا كۆردۈم. دېمەك، بۇ يەردە بىر نەچچە باش كېسىلدى. كېسىلگەن باشلار ھازىر بىرسى بىرسىنىڭكىنى كەسكەن بولسا، ئۇنىڭكىنى يەنە باشقىسى كېسىۋاتىدۇ بۇ يەردە. بۇ بولغان ۋەقەلىكنى مۇشۇ يەردە مۇشتاق، مۇشتاق، مۇشتاق ئىشلار بولغان تارىختىن بۇيان دېگەن گەپنى ئابدۇلمەلىك سۆزلەپ بەرسە مۇشۇ قەسىردە، بۇ ئادەم بۇ ئىشتىن ناھايىتى يىرگىنىپ، قەسىردىن دەرھال يۆتكىلىپ كەتكەنتى. بۇ ئىشتىن بىر خىل شۇملۇق ھېس قىلغان دەيدۇ. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. سۆيۈملۈك ئەزىز قېرىنداشلار، بىزنىڭكى مۇشۇ ئۇمەۋىيلەر تارىخى بولسۇن، ئۇمەۋىيلەر تارىخىدىن كېيىن ھازىر ئابباسىيلار تارىخى بار. شۇ ۋاقىتتىكى ھەمدە ئومۇمىي پادىشاھلارنىڭ تارىخى بۇ. بۇ پادىشاھلارنىڭ تارىخىنى بىلىش ئارقىلىق شۇ ۋاقىتتىكى جەمئىيەتنى ئومۇمىي جەھەتتىن بىز بىر كىچىك بىر كارتىنىنى ھېس قىلالايمىز شۇ ۋاقىتتىكى جەمئىيەتنىڭكى. ئۈستىگە سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ بۇ كىتابنى يېزىشتا، ئاشۇ 800 يىللىق تارىخنى بىر كىتابقا يۇغلىۋەتكەنكى، پۈتۈن بىر تارىخنى مۇشۇ يەرگە ئەكىرىۋەتكەندەكلا. ئۇمەۋىيلەر تارىخى بىلەن بۇ ئابباسىيلار تارىخىدىكى مەزگىللەر، باسقۇچلار، بۇ خەلىپىلەرنىڭكى تارىخى بىزنىڭ دىيارىمىزدا نۇرغۇن سەۋەبلەر تۈپەيلىدىن يورۇتۇلمىغان، نۇرغۇن چەكلىمىلەر تۈپەيلىدىن. شۇڭلاشقا قېرىنداشلىرىمىزنىڭكى مۇشۇ دەرسنى ئىمكان بار كۆپرەك قېرىنداشلىرىمىزنىڭكى كۆرۈش ئۈچۈن بىر تارقىتىپ ئورتاقلىشىپ قويۇشىنى ئۈمىد قىلىمىز. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.